very good one, is in White House Science. Okay, I came here in Applied White House Science, as you know. London Bishop, Miss Bennett Courier, London Bishop, Hartree, Bay, whatever. ايش حكينا لما يكون في عندنا ميستيك كيرت فايتال ساين اللي هو بين البلاد بريشر حكينا وين ايج ايش ديكريز ولا انكريز؟ انكريز هارت ريت ريسبيراتوري ريت اوكي اذا وي كونتينيو اباوت سبيكينج اذر بارت تعلق بالبيدياتريكس في عندنا فلويد ريكوايرمنتس daily metabolic requirements للأطفال أو daily metabolic needs. عادة إحنا بنحكي عن لما نحكي fluid requirements بنتم حسابها لما إحنا بنعطي something IV لما الطفل كان تيك انترال أي شيء by mouth. Fluid requirement and balance are important to monitor in pediatric patients especially in premature neonates and infants. في عنا طريقة لقساء الفلويد يعني الأطفال عادة اللي بيدخل عنا المستشفى sometimes ما بيقدر ياخذ شيء عن طريق الماوث فلازم نعطيهم something to meet the daily خلينا نحكي metabolic requirements اوكي فبنعطيهم فلويد اي بي بنحسب شيء بناء على الوزن that's why we say a weight based method of determining the normal maintenance fluid requirement for children اذا بدنا نحكي maintenance الاشياء اللي بحاجتها زي ما قلنا to meet the daily زي ما حكينا metabolic needs لكن الأطفال اللي بيكونوا dehydrated لا we have also to compensate any deficit صار عندهم فإحنا نحكي عن maintenance later إن شاء الله بدنا نحكي لما نحكي عن other topic أو لما نحكي عن dehydration لما نحكي عن البيوغاسوكترات رح تشوفوا عدد الأطفال بيكونوا dehydration صح؟ لما يصير عندي dehydration فقدان للسوائل أنا في عندي غير maintenance in addition to maintenance في something called deficit بدي Today we speak only about the maintenance that meet the daily requirement of metabolic needs. The weight-based method, as you see here, تعتمد على الوزن. إذا كان وزن الطفل less than 10 kilograms, we have to give 108 per kilogram. إذا كان عندنا from 11 to 20, نعطي نحسب already بكون already calculated to the first 10 kilograms بكون 1000 زائد بعد ال 10 شو بصير عندنا 50 ml per kilogram. يعني من 11 ل 20 عندنا 50 ml كيلو جرام over 20 كيلو جرام بكون already calculated ل 20 كيلو جرام عندهم 1500 plus 20 ml كيلو جرام over 20 كيلو جرام إذا that's what we said weight based method أول 10 كيلو قديش بعطيه للكيلو 100 ml صعب أبقى نذكر إن شاء الله Thank you.
الاطفال صبايا. إذا 36 week gestation premature baby boy had 2650 gram length 47 centimeter growth of 21 year old woman. This morning he required maintenance IV fluid and then for the assessment of total baby malnutrition is complete. How much maintenance fluid would you recommend for mom at birth? Estimation 2.7 مقربها عفوا 270 هاي شو بنسميه maintenance ولا deficit؟ deficit لما حكينا مثلا dehydration في شيء اسمه ثاني كمان بودي اعطي نفس الشيء حالات dehydration لما بتكون عندنا في الطوارئ نبلش بعد هيك نعوضه بالديكس اوكي اوكي نعم بس كنت نشبيك about other marks اللي هم نكتب في بيدياتك any one differences in general between pharmacokinetic عند الأدات والبيدياتك أو pharmacokinetic and pharmacodynamic on drug selection strategy may be similar or different depending on age and disease state. ليش بعتمد على age and disease state؟ لأنه بس على age and disease state في differences in different between pediatric and adult. في عندنا differences بين بعض الأسرج أو certain diseases. في عندنا pharmacokinetic different between adult and pediatric and pharmacodynamic parameters different between adult and pediatric. بس الناس تعتمد that's why بس على اختلافات رح يكون في عنا drug selection ممكن يكون عنا different between adult عنا في البيدياتريك إذا disease etiology نفسه pathology يعني لازم تشوفوا علاجها من خلال الأدات زي البيدياتريك في اعتبارات مهمة بعين الاعتبار دي أند ذا سيم الفارماكو كانت كمان تختلف في الفارماكو دايناميك بين الأدات عنا في البيدياتريك لو كمان تتذكر الإكزامبل شو قصده how we treat the same condition differently between adults and pediatrics. For example, خلينا نحكي عن الفينوباربيتال. الفينوباربيتال is a well-known and recommended medication used to treat neonatal syndrome. لكن it's rarely used عند الأطفال. Why? أول شيء السبب إنه في extensive data about using this medication عند النينات compared to الأطفال. absorption disease of the blood and the aqua, and we have to know
the first one gastric acid secretion. Gastric emptying time and intestinal transit time, pancreatic and biliary function. Either we need absorption, we need oral absorption, then oral absorption, we need عوامل بتأثر على oral absorption, acid secretion, هنشوف انه بيكون اقل لا هو البي اتش تاعته decrease or increase. عندنا gastric emptying time, وانت هل بيزيد ولا بقل وبالتالي اذا بيزيد مثلا ممكن بيزيد الابسوربشن. في عندنا البنكرياتيك ليفل. شو بس ستارت وذ فيرست فاكتور هو gastric acid secretion. وين يعني وين infant have increased gastric acid gastric البي اتش. البي اتش عندهم بيكون من 6 ل 8 due to lower gastric output by the baby. وصل عادة على عمر السنتين مثل الأطفال. إذا بالنسبة للجاستريك أسيد سكريشن، إذا شو بصير عنا؟ بيكون عنا هاي بي اتش. نتيجة اللي هو الجاستريك أسيد سكريشن، قد بصير تقريبا عن عمر السنتين وصل كل الأطفال. بس أون ذس، مع إنه بزيد عندي الجاستريك بي اتش. هذا شو بيأثر على أبسوربشن؟ بزيد أبسوربشن لبعض الميديكيشن أند ديكريز أبسوربشن لأذر الميديكيشن. شو بيعمل؟ increase serum concentration of weak bases and acid levelator. The acid that destroy in acidic media. وانا شو بحصل على concentration؟ بالعكس. مش acidic media صار صحيح صح الاريا؟ لو عنا عنا هاي بيأتش. فهو رح يزيد the concentration in the serum مثل بالسلم. And at the same time decrease the concentration of other medication such as the weak acid medication, phenobarbital, due to increase the lactation. Then oral absorption. The first factor is lower gastric acid secretions. شو بيكون عندنا بالبي اتش لو ولا هاي؟ ليش؟ لأنه بيكون عندنا لو جاستريك اسيد سكريشنز، اوكي؟ بيست اون ذس بزيد عندنا ابسوربشن ذا ويك عندنا بيسز اسيد ديفايد راك بقلل كونسنتريشن او ابسوربشن يعني هو لما كنا ابسوربشن بقلل كونسنتريشن لعنا الويك اسيد ميديكيشن نتيجه الانكريز عندنا اينرايزيشن. واضحه؟ اوكي؟ بنتقل للعالم الاخر. The second factor بيأثر عنا على الأورال أبسوربشن هو gastric emptying time أو intestinal transit time. الجاستريك emptying time بيكون عنا والانتستنت شو بيكون؟ delay. طب delay يعني شو contact time بين الأورال والميكوزا والميديكيشن بيزيد ولا بيقل؟ بيزيد. طب لو بيزيد أبسوربشن بيزيد ولا بيقل؟ بيزيد. أوكي؟ increasing drop contact time with the GI under absorption. حتى الأشخاص اللي عندهم وصل تقريبا خلينا نحكي ونكون ديلي تقريبا على عمر السنه بصير في عندنا اشخاص بكون عندهم فيردر انذر بروبلم ذات فيردر ديلي حتى عندنا الجاستريك امبيك تايمز از جيرك جاستريك سبيجر بس احط عينه صح بالنسبه للسبيجر الجي اي فالجيرك هو اما يصير عنده جيرك جاستريك سبيجر بس اما يصير عنده ديزيز نتيجه الكومبليكيشن بتصير respiratory distress syndrome, congenital heart disease may further delay gastric emptying time and what we expect to put in increase in absorption. العامل الثالث اللي بيأثر على الأورال absorption هو البنكرياتيك and biliary function. Bancreatic and biliary function reduce feeling newborn with about 50% less secretion for amylase or lipase. إذا ايش بيقل السكريشن؟ بيقل عندي ايش؟ absorption. Decrease the bioavailability drug of broad drugs ether such as erythromycin. Okay, نتيجة عنا في decrease في biliary and creatinine function عند الأطفال. Okay. إذا خلينا نلخص الأشياء حكينا بالنسبة للأورال أو ما ننتقل لأدفال absorption. عنا pharmacokinetics أربعة باراميترز absorption, volume distribution, هذا اللي خلى الناس شرح كيف
بيكون هنا تدريس وايت في نفس الكونفورم. اذا ملاحظين الصوره مشبقه مقارنه بين البيبي سكين والاضافه سكين، فرجينا قديش السيرك كونفورم يكون يعني شدوا عند المرس ومش ضايق اليوم، يعني هم يكون هنا في 1 سم و 2 سم شيء، ففي ديفرنس هون بين السيرك كونفورم بين البيبي عند الاضافه سكين. في عندنا another factor اللي هو increase the temperature perfusion. We greater body surface to water. Based on these three factors, disease in general will absorb. How do we really, if I'm an issue that we can be kind of a part, that can be the absorption high, okay? For example, medication, clinical medication such as the steroid should be limited to the smallest amount possible. Shock of the steroid, if she gets up on, can we call medication, we had to have some absorption, we call metabolism, we need to have metabolism. If the metabolism Mature, this is another problem. We have to consider the medication reduces the absorption. In general, try to avoid a shaving off of the monarch, also, I don't have enough information or products or additives. I have to add an active substance to reduce the absorption. And with the mouse, the metabolism should be quite useful. Some complication of the okay? Yeah, the toxicity or something that digital accumulation. While the very continuous absorption increase or decrease, increase, okay? The TG3 factor, thin as starting corium, increase the perfusion, increase in the greater body surface to weight ratio. And the big thing check around, typical administration meditation training to avoid it. Minimum of application is steroid, the TG3 factor, the TG3 factor, the big thing is on an additive or an active product, command, metabolism, that is still immature. We have to avoid this medication. إذا كان عندهم indication يعني أحط بين علاج ADHD صح حطوا فيه transfer عشان أديك أبدأ أبروفل وكان بيجيبين لها في الأصل، بس مش كل medication إلا الناس إنه كانت أبروف باي FDA بيجيبين لها صبايا اللي بيخلقوا محمد خلوي خليكم معنا okay ما بتحدى على الخلوي بدي يمسك الخلوي بتحضر وكان يطلع اللي بيخلف لو سمحت الصبايا والشباب هو تفضل عندنا قدام ما بدي حدا في قد ما عندنا بكون عندي مقاعد فاضيه امام رجاء ما بدي حدا شباب هنا في بين ايوه شباب كل امام فاضي عندنا امام اخر صفين شباب معلش قد ما قدام اوكي ننتقل للابسوربشن نمبر 3 وايضا ماسكولار اي ابسوربشن اوكي الانتا ماسكولار ابسوربشن ان بريماتشور اند كونتر انفانتس كان بي ارابيد كان ارابيد مش معروف ليش دي تو فاريبل بيرفيوجن بور مصر كونتراكشن للاطفال ديكريز مصر ماس كونفيرد للاولاد فاحنا ترين تو افويد بيرفي ارابيد لهم sometimes the outcome. Use of this route can be very efficient. It's known as a move of when other routes are complex. Then we have the So we have sometimes idea about it. But for example, we use ambicillin and other medication to treat
utilizing pulmonary drug delivery devices such as nebulizers or inhalers. الخامس اللي هو rectal absorption. Rectal absorption كمان can be erratic. Very important. Due to increase in blood capsules causing early expulsion, still pushing out the dosage form in young children, خاصة إذا هم بالخضوع عندنا الريكتال سموزاتيك في الإكزامبلز. فإيش طبيعي بيصير من early expulsion the dosage form؟ سجل إن بس on this هو it's not commonly recommended for other paravalent and it's usually useful in cases حالة سبيل نوزيا عن بوم صح أخذتوا الميجرين صح حالة سبيل نوزيا بوم نضطر حتى حالة الميجرين يرجع لركب أطفال جاءوا لي كثير عنا في الأردن بس مزكرة لا for people بس هو engineer outside يعني في الأردن للأسف هو نطق من اللي نستخدم هذا بوم في مشاكل كثيرة for medication that undergo extensive first class metabolism by over medication medication تعطينا oral فينها كتير فينها كتير first يعني بس metabolism if you give these medication rectally by over medication راح تزيد لأنه blood supply by بس اللي ما تقدر ما رح تمر عليه من الفين وربع كم هو تالي absorption to the mass كمان هاي بكون فيها pharmaceutical pharmaceutics يعني متصنيف حتى إيش medication عوامل يؤثر عليها قبل ما ننتقل إلى الفاكتور بس خلينا نلخص الـ 5 types of absorption in general. We spoke about الـ oral حكينا كنا 3 factors بيأثروا عليه بس which factor نقدر نحكي increase or decrease absorption. إيش أمر ذا الـ oral إيش عنا؟ التبكال إيش بكون؟ strength of bones. شو كمان عنا؟ endomuscular شو بكون؟ strength of bones. كنا وغير منتظم إلا أن السنوفين أبوف إنديكيشن كونفوزي سش أزل أي دي أكشن فان تنمر باش في عينة كمان لأي كابور مدري شو بصير؟ أنا نسوالة أروي في عينة كمان أدى فاكتور كامل وفي عينة دفر بيكوان هو ريكتال أبسوبشن كمان انتراماسكولا هو أراكي وإن جنرال سنوف تكونفوزيت إلا في حياة السنين كونفوزي أعلى واضح الأبسوبشن أورا We in the other types. ننتقل now لـ the second pharmacokinetic parameter volume distribution. The same عندنا volume distribution. عندنا three factors that apply volume distribution. فينا extracellular fluid and total body water. Serum, albumin, and body adipose conditions. In fact, amount of volume. Let's start with the first factor, extracellular fluid. عن توتال بادي ووتر. احنا شو حكينا عن اكسسيرتو توتال بادي ووتر قبل شوية شفنا صورة صح؟ كان فرجينا بكي عيطان بس من الشبر بالماتور شو بكون عند بالماتور صح؟ اوكي اكسسيرتو فلويد عن توتال بادي ووتر بي كيلوغرام ار انكريزنج ليت عن انفانت يعني عندنا هاير فوليوم ديستريبيوشن فور ووتر سيرب ووتر سيرب دراكس مش قادر امين جلايكوسايد عند ديكريز إشي عندي في volume distribution عالي بدي أعطي أنا water solubility بدي أعطي high dose من الأدوات إذا I have to give pneumonia and infant require higher doses bed weight than older children and adolescent to achieve the same therapeutic concentration إذا بدي أعطي أنا بدي need higher doses okay than an adult to achieve the same therapeutic concentration I just to show you again the same figure in and the الأطفال higher than the adults that's why they have higher volume distribution or they need higher doses of the water solubilities. Also, من الأشياء المتأثرة ونحكي عن total body water كينا use of extracorporeal membrane oxygenation هو زي device to support the heart with كان further بالعكس يعني استخدام الديفايس كان affected volume distribution due to the added volume in the circuit and potential to change while on the circuit. الأشخاص اللي بيكونوا على حاليه مثل extracorporeal membrane oxygenation for device of the key to provide cardiac and respiratory support. Okay. To person whose heart and are unable to provide an adequate amount of air exchange to the system. فهي السيركت بتعمل added volume على
السيركت وبحاجه اذا نعطيهم ميديكيشن يعمل كلوز كان عن كراب الدرج مونيتورينج فور دوز بيشنت ريكويرينج يعني حاجه اذا نعطيهم مثلا مارفورسين الكوسايد او الميديكيشن اللي نعملها كراب الدرج كونسنتريشن في الفتره كلوز مونيتورينج كمان كلينيكال يعني سوبر فيجن للاطفال بشكل عام. ننتقل للعامل الاخر السيركت هي جهاز بيستخدموه تو سبورت كارديو ريسبيرتوري اذا عندهم بروبلمز سيت داون هاي السيركت اوكي بحد ذاتها اوكي شو بتضيف؟ بتضيف فلويد على اللعب يعني بتزيد عندي فلويد اذا وات يو هاف تو يعني بتعطيني ميديكيشن بحاجه انا اشوف انه محقق شيء بالتراب كونسنتريشن ولا لا وات ذي نيد كلوز كلينيكال عن تراب كونسنتريشن لا الاطفال انهم بيكونوا بحاجه لها. طيب ننتقل للعامل الاخر اللي بياثر على عندنا السيرام عالم بشكل عام النور المهم يعني بنفهم انه بنور نور مرين فور السيرام عالم اذا الميديكيشن هو هاي باوند بروتين مايلز اذا هو في ريليف اوف صح؟ انه عنده لو سيرام عالم لان التوكسيكولوجيك او الفارماكولوجيك الميديكيشن بس هي من الفري دراج فانا عندي لو بروتين واعطي هاي بروتين مايلز دراج رح يصير عندي نسبة الفري دراج ايش؟ عالية وبالتالي خلص في سبب عندي توكسيك افكت للاطفال فاذا we have to be يعني careful from using medication high bound medications اذا high working by medications such as the sulfa are not typically using when you give your critical concern bilirubin displacement through albumin displacement bilirubin from albumin binding site شو بصير بالالبومين؟ بيخلي الالبومين يروح وبيخلط بالبروتين بالالبومين بايندينج سايت عشان بده بروتين وهي بروتين بايند شو بصير بالالبومين؟ بزيد في البلازما صح؟ طب لما يصير ارتفع بالبلازما كثير شو بنخاف؟ كونكشن صح؟ انسفالوباتي بتعنا كونكشن اس انسفالوباتي كومبليكيشنز ف these medications should be avoided عند الاطفال زي ما قلنا لانه هاي بروتين بايندينج ليش؟ لانه الاطفال يكون لور سيرام العامل الاخر او الثالث اللي بياثر على البولن ديستريبيوشن حكينا بادي ادبوس كونفيرشن على الرغم انه الاطفال عندهم لور بادي ادبوس كونفيرشن كومبيرت للادلت هو بشكل عام اوفر اول بولن ديستريبيوشن فور ماني ليفل سيرف درجز هو سيميلر مثل الانفانت وعنا الادلت يعني ما في اختلاف انا في الدوزز تاعت ليفل سرفايفرز اوكي بالرغم انه اقل هلا طبعا هي بيس على يعني انه راح تشوفوا على النسخه الفايل القديمه على الفورث والفين اديشن هلا بنعطيهم هاير لو دوز صح اوكي لكن شوي عندهم تطور عم بشوفوا الكونسنتريشن والديفرنت فاكتور they found انه لا اتس بيتر جدا عندنا ذا سيم دوزز وما في تاثير على الانسلبريتورز اذا بالرغم انه عندهم لور ادبوس كومبوزيشن لكن اوفر اول فوليوم ديستريبيوشن وجدوا انه اللي بتسرفايفر هو سيميلر للانفانت تو الادلت. في عندنا عامل اخر بياثر ايش هو؟ وجدوا انه البلد برين باري اذا كانت ان ماتشور لا هون بزيد عندي كونسنتريشن ليش؟ لانه الفاتي شيء مينيزيشن عفوا بتكون زي ما بتعرفي هو زي بروتكشن بمعنى اذا كانت ان ماتشور بلد برين باري شو بكون عندي مور فاريبل ميديكيشن اوكي ف some medications such as الفينو والفانكو reach higher concentration في CNS of anemia due to immature blood brain barriers. إذا بدنا نعطي medication لا نوري premature we have to know إنه إحنا رح نستخدم الديابيتيك medication guide. بس guide حتى نقدر نعرف قد ايش لازم نعطيهم لأنه ايش حكينا؟ كنت immature blood brain barrier هذا بزيد عندي الكونسنتريشن انا بصير انه مور فيري هاي تايم ما في بروتكشن كافي بصير انه مور فيري هاي تايم ميديكيشن حقه طلعنا هاي هاي كونسنتريشن اي استفسار صباح شباب واضح خلينا نسمرايز بوكي وردي بوسي اللي قاعدين بدون الكونسنتريشن في عندنا في فاكتورز ايش هو؟ نعتمد عندي جايين عند صبايا شباب صبايا
اكثر شباب ذكروني اي واحد شنو واحد اللي بحكي عنه غني بدي لا